السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ ݙتہ کھرل صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ خوش وسدے پئے وے؟ دعا، شکر اللہ دا۔ ماشاءاللہ، محنت کریندے کھڑو نا سئیں، جی، جانوراں دے اتے؟ جانور تے محنت کریندے کھڑے سے۔ روز دا چوکھا خرچہ ہے تہاݙا؟ روز دا خرچہ سئیں 1000 روپے دا تھی ویندے مال تے۔ کتنے جانوراں تے 1000 روپیہ خرچہ؟ پنج جناور ہن۔ پنج۔ گھاہ مُل گھندے کھڑے سے۔ نہیں، جناور تہاݙے نو ہن۔ ہاں، نو جناور ہن تے خرچہ جیڑھا نا ساݙا 1000 روپے دا گھاہ ویندے۔ اچھا جی۔ باقی اساں محنت کریندے سے ٻاہروں دی۔ او کیا؟ جو بھی آگ مار آندے سے، کہیں کنوں توڑی منگ گھدی۔ اچھا، آگ تے توڑی تساں یعنی کہ ایݙو اوݙو پوری کر گھندو؟ جی، جی، پوری کر گھندے سے۔ 1000 روپیہ روزانہ دا لڳدا کھڑے ساݙا گھاہ دا، مُل دا گھاہ۔ کیڑھا گھن آندو؟ گھاہ برسین گھن آندوں۔ برسین گھن آندو۔ جی، جی۔ نو جانوراں واسطے۔ نو جانوراں واسطے۔ 1000 روپیہ او۔ پھر پوری ݙیہاڑی تساں آپ لیندے وے انہاں دے، باقی آگ کٹھی کرݨ تے، توڑی کٹھی کرݨ تے۔ جی، جی۔ تہاݙی ݙیہاڑی وی تاں ہوندے چ لڳ ڳئی۔ ہاں، ساری ݙیہاڑی تاں، ساری ݙیہاڑی لاؤں تاں ولا ساکوں کجھ نہیں بچدا۔ تہاݙی ݙیہاڑی کتنی ہوندی ہے تقریباً؟ 1200، 1500؟ جی، جی۔ یعنی تساں رلا ملا کے 2500 روپیہ خرچ کریندے کھڑ وے اپݨے نو جانوراں تے۔ نو جانوراں تے۔ جیندے چوں چھی وچھے ہن، جی، جی۔ ترے کٹے ہن، ایویں؟ ترے کٹے ہن۔ تے اے ݙسو جو نمک دا ڈھیلا کیوں نہیں رکھیا کھرلی اچ؟ نمک دا ڈھیلا ایں نہیں رکھیا جو بھئی کتھوں کے جھٹکا لڳ ویندے پیسے دا، تاں گھن آندے، کہیں کہیں ویلے مال ہی بکھا کر آندے، پیسے نہیں ہوندے تاں ولا ایویں کری آگ ٹک تے سٹ ݙینوں جو بھئی اڄ پیسے کائنی، گھاہ نہیں گھنݨ ویندے۔ ہاں۔ ایویں سٹ ݙینوں، ہیں وجہ توں جناور جیڑھا نا ڳالھ پتنی کہیں ویلے چس نال کھمدن، کہیں ویلے نہیں کھمدے۔ ہݨ اے کھتر کائنی بھئی چلو ہناں دے اڳوں نمک گھن تے رکھو۔ تساں بھائی جان ایں کرو، تہاݙے کنے پیسے کائنی نا، انہیں کوں ونڈا ݙیوݨا وی چاہیدا ہے۔ ونڈا جب تک نہ ݙیسو، متوازن خوراک انہیں کوں نہ ملسی، اے کیویں موٹے تھیسن، کیویں گوشت بݨیسن؟ کیا کرو، اساں آہدے چلو تھوڑا تھوڑا جیڑھا کیویں آہدن جو پیٹ سروں کھمسن کھڑے، ہیندے نال جیڑھا کوئی تھی ویسے تھی ویسے۔ ونڈا اساں کیویں گھنوں، ساݙے کنے فرصت کائنی، اے ڳالھ ہے، ساݙے کنے کیویں سبزی دے پیسے کائنی، تے اساں آپ جیڑھا نا گزارا بس ایویں کر تے گھروں کر گھندے سے جو بھئی جیڑھا نا نہ گھنوں۔ ہݨ میری عرض سݨو، اساں ہیں واسطے آئے سے۔ جی۔ حکومت پنجاب قرضہ ݙیندی پئی۔ اچھا۔ کیڑھی شے دا؟ جانوراں کوں ونڈا کھواوݨ دا، کھل کھواوݨ دا، جی، جی۔ منرل مکسچر ݙیوݨ دا۔ ݙیو نا ول ساکوں۔ یوریا مولاسز بلاک، او جیڑھا کالے نمک والی سل ہوندے، اوندا۔ اچھا۔ او 1,35,000 روپیہ ملدا پئے پنج وچھیں دا۔ جی۔ اگر جانور 10 ہن، کٹے وچھے ملا تے، جی، جی۔ ول 27,000 فی جانور دے حساب نال 2,70,000 ملدے۔ بڑا آسان طریقہ ہے، ہݨے تساں موبائل کڈھو، تہاݙا اپلائی کرویندوں، کڈھو۔ اوندے اتے لکھݨا پوندے PLC، space ݙے تے تہاݙا شناختی کارڈ نمبر، کڈھو شناختی کارڈ نمبر۔ ہݨ اسی میں تہاݙا اے اپلائی کر رہے نا، جوں ہی تہاݙا نمبر آسی، ناں آسی، تے تہاکوں قرضہ مل ویسی، اوندے تساں جانوراں کوں ونڈے کھویسو۔ او مل تاں ویسے ساکوں۔ موٹے تھیسے، ول پنجویں مہینے واپس کرݨا پوسی۔ پیسے یکے ہوئے۔ پیسے سارے دے سارے واپس کرݨے پوسن۔ اچھا۔ کیونکہ جانور جلے موٹے زیادہ تھیسن، منافع کما گھنسو۔ جی، جی۔ اوہی تہاݙا ہر شے تہاݙی، صرف اوہو جتی پیسے واپس کریسو۔ جتنا گھنسو۔ جتنا گھنسو۔ 5 مہینے دے بعد۔ 5 مہینے دے بعد۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے نا جی؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے طریقہ کار ہے۔ ٹھیک ہے۔ اے تہاکوں میسج ݙیوݨا، میں اے انشاءاللہ اے ہݨے تہاݙا اے کر لینا۔ اے جناب عالی، اے تھی ڳیا۔ اے 8070 دے اتے میسج کرݨے، ٹھیک ہے نا جی؟ اسی تساں کر ݙیو، ساکوں پتہ کائنی، اساں تاں صرف فون آمدے سݨدوں۔ انشاءاللہ تہاکوں بڑا فائدہ تھیسی۔ ٹھیک ہے۔ جزاک اللہ خیرا، اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہم۔